أي مرحبا بكم يا جماعة. سافا تسمع فيا الناس الكل؟ مهم. سافا واضح الصوت. ريج تسمع فيا ريجة؟ ترحل الميكرو قولوا لي كلموني. Ah, ça y est, monsieur. مرحبا بك. سافا Laisse-moi piquer. باهي اوكي داكور باهي. دونك لو طون كو يخلطوا جماعة. باهي نزلها استنى شوي آخر. باهي نبداو سيدي نعرفش وينهم البقية. دونك المرة الأخرى وقفنا وين؟ ليكزامبل هذا ما حبيتش نعمل ان اوتر دوكيومون قلت باش نكمل في لا سويت دو الدوكيومون تاع المرة الأخرى ديكوردو. دوك وقفنا كان تتفكروا جماعة حكينا آخر مرة حكينا على الديفيزور قلنا دانونتي ولي بروبريتي اللي نوصلنا هذه الكومبينيزون لينيير ديكوردو. هنا عملنا ان اكزامبل جو كخوا ويتيل هذا الاكزامبل فوالا هذا عملناه فوالا وعطيتكم الاكزامبل هذا قلت لكم ترى اون ايساي دو كالعادة هنا توا الورقة بجنبنا ونخمو داكوردو. دونك هنا قالك سوا n un entier naturel عطانا a égale à 5n plus 1 et b égale à 3n plus 2. La question montrait que si d est un diviseur commun de a et b, alors là d égale à 1 ou bien d égale à 7. Est-ce que vous avez pensé à la chose suivante ou non? Oui, Nadia, تفضل. D est un diviseur commun de A et B, donc D divise A et D divise B. بالضبط. D divise A, alors D divise 3A. Ou D divise B, alors D divise 5B. Donc là, باش نبداو. D divise la réponse. Nadia تقول لك D est un diviseur commun de A et B. Donc, D divise A
et D divise B. هذه الحاجة الأولى. Par la suite إذا كان D divise A معناتها نستعملو في les propriétés نتاعنا. Donc نبدا تقولك donc D divise 3 fois A. إذا كان D divise un entier donc il divise tout multiple de cet entier. Si A divise B alors A divise B fois C. D'accord? كيف كيف لنا est aussi D divise 5 fois B. علاش اخترت نادي نقولهم 3A و 5B؟ باش نعملو من بعد combinaison linéaire ونحيو ال n. معناتها pour exactement pour essayer d'éliminer le n. معناتها هنا اغزر باش تفهموا حاجة كي تقول D divise 3A شكونو 3A؟ معناتها 15n plus 3 هذه 3A. Et D divise كي تقولوا 5B 5B هو شكونو؟ شكونو نادي هو 15n plus 10. plus 10 voilà. به هاي On a 5b moins 3a est strictement positif. exactement نقولوا احنا هنا هاي نجيو لنا si A divise si D divise A et B alors il divise la somme il divise la différence أما بشرط شنو؟ بشرط كونه ال A moins B يكون بوزيتيف معناتها ال A أكبر من B. هنا سي كلير كو شكون هو الأكبر 5B أكبر من هكا ولا؟ وي ولا؟ Oui. داكوردو هنا دونك هذا ستر جوست زايد حطيته لكم ستر هذا باش تفهموا علاش. دو بلوس عندي de plus 5B est supérieur à 3A. هذا 15n وهذا 15n واحد plus 10 والآخر plus 3. Donc من finalement شو اللي عندنا؟ D divise 7. Donc D divise خلينا نكتبها قبل 5B moins 3A. C'est-à-dire D divise قداش 5B moins 3A كان تحسبوا قداش باش تلقى 10 15n moins 3. plus 10 exactement moins 15n plus 3 باش تعطينا D divise 7. إذا كان تقول D divise 7 cela signifie شنو؟ équivalence معناتها D appartient à D7. les diviseurs de 7 اللي هما شكونها؟ اللي هما ال 1 و 7 داكوردو؟ ال 7 هو سيتان شنو؟ ال 7 هو شنو؟ شي تسمى هذا 7 c'est un nombre premier. D'accord? 7 c'est un nombre premier donc إذا كان عبد الحميد غلط إذا كان D divise 7 donc D من ينجم يكون يا 1 يا 7 تسمعوا فيها ولا؟ سي بون؟ ندى تسمعوا فيها؟ Oui. باهي أوكي. هنا راهو السنة تنحى هو الشابيتر الثاني نتاع النومبر بروميي تنحى في الاريثميتيك عندكم دو شابيتر. سا نفو با دير معناتها اللي ما نعرفوا حتى شيء عن لي نومبر بروميي ولا لي بروميي اونتر لو شابيتر بالطبيعة نحاو مي لا نوسيون باقي موجودة معناتها الحاجة نعرفوها من قبل. باهي دونك هذايا بوغ ديزون خدمنا اكزامبل من هوني. عرفتش اسكو فوزافي سي هنا نقدموا شويه في الكور نتاعنا وتكملوا توا لي زاكتيفيتي نتاعكم تنجموا تكملوهم s'il vous plaît. Vous pouvez essayer de traiter toutes les autres activités et les exemples. Je pense قاعد نختار راهو avant de passer la division euclidienne. Donc هذه par occurrence ماهيش صعيبة زادا. داكوردو نمشيو للتيم للبارتي اللي بعدها كيش عملنا احنا المرة الأخرى. خليني نرجع لمام أنا حطينا grand 1 grand 2 je crois ولا حاجة هكا. توا division euclidienne. La division euclidienne زادا كيف كيف c'est une notion اللي نعرفوها من قبل. Division euclidienne c'est quelque chose اللي c'est une notion نعرفوها من بكري القسمة الإقليدية. هون باش نعاودو ناخدو الديفينيسيون مع بعضنا.
Hmm. Voilà. Ben, شكون يقرا لنا الديفينيسيون؟ أي يزيد. أي أنوار وينك؟ عسلامة بنتي. عاصمة monsieur. صفا؟ الحمد لله. أي نقرا. نقرأ. Mhm. Soit A et B, deux entiers naturels tels que B est non nul. Effectuer la division euclidienne de A par B, c'est trouver l'unique couple d'entiers naturels QR tel que A égale à BQ plus R, avec R est compris entre B et 0. Donc هذه division euclidienne اللي نعرفوها. Effectuer la division euclidienne de A par B, c'est déterminer un couple, finalement, ou le couple d'entiers Q et R. De telle sorte que le A s'écrit B fois Q plus R, ou كما تفكروا الشرط الأساسي c'est que le R باش يكون ما بين الزيرو والB. وتعرفوا que le A يتسمى le dividende, le B يتسمى diviseur, مش diviseur d'un entier, diviseur d'une division euclidienne. Le Q هو الكوسيون والR هو c'est le reste. Donc هذوما حاجات نعرفوهم من قبل. بالله ديما نحب نذكر التلامذة ونقول لهم أنا حتى في البروميير أني وقت اللي قرينا هالشيء هذايا كنت نركز عليها الحكاية ذي. شنو هو دورها الديفيزيون كليديان؟ شنو هو الديفيزيون كليديان؟ شنو هو محلها من الأعراب؟ ليش مجعول هذه؟ كوم غمارك إيسي. الديفيزيون كليديان هي اش تعمل لنا؟ شكون عنده فكرة؟ الديفيزيون euclidienne شنو هو دورها النوسيون هذه؟ باهي انه elle nous donne la possibilité de faire quoi؟ شكون عنده فكرة يا جماعة؟ حد؟ باهي أنا نعاونكم أنا. إذا كان تحب أنت تنظم l'ensemble des entiers naturels هذايا l'ensemble des entiers naturels N هذا c'est l'ensemble des entiers naturels. Si je veux l'ordonner ولا ما نقولوش l'ordonner, si je veux l'organiser إذا كان نحب ننظم إذا كان نحب نقسمه en des groupes شنو يلزمني نعمل؟ مثلا si je veux partager l'ensemble des entiers naturels en deux groupes شكون يقول لي شنو هي الحاجة اللي نستعملوها؟ Parité. نستعملوا لا باريتي. اش معناتها لا باريتي؟ معناتها نجي هنا إذا كان نحب نقسم n en deux groupes باش نحط شنو من هذا؟ les pairs et les impairs. ما هكا ولا؟ les pairs شكونهم les pairs؟ هما ce sont les entiers qui s'écrivent comment؟ Ce sont les entiers qui s'écrivent comment? Ce sont les Deux N. voilà, de la forme 2K. Ce sont les entiers n qui s'écrivent de la forme 2 fois K appartenant à R. Ou là, c'est les entiers qui s'écrivent de la forme 2 fois K plus 1 K appartenant à R. معناتها هنا كان تلاحظوا on parle de شنو؟ De division euclidienne par 2. Ceux qui ont le reste 0 et ceux qui ont le reste 1. L'ensemble des entiers naturels كان تحب تقسم على deux groupes معناتها هنا نجم نكتب n في الوضعية هذه قصدي نجم نكتب n c'est l'ensemble de la forme c'est l'ensemble des entiers de la forme 2K K appartenant n union داكوردو شعملت أنا الآن كتبته ولا نظمته ولا قسمته en deux groupes suivant شنو suivant le reste de chacun بالطبيعة dans la division euclidienne par 2 فمش حل آخر إذا كان أنت تحب par exemple الآن tu l'organises en 3 groupes ما عادش pair ou impair باش نعمل هون en 3 groupes مثلا كيفاش
باش ناخذ لي زونتي. اي شكون يكمل معايا؟ وي سليم. Sam. نعملو بالديفيزيون sur 3. Voilà, معناتها c'est les entiers qui sont de la forme 2K. 2K appartenant à n, ou 2K plus 1 avec K appartenant à n, ou 2K plus 2 avec K appartenant à n. Ou 2K plus 2, K appartenant à n. معناتها هنا استعملنا la division euclidienne par 3. Par 3. هذوما ce sont les entiers qui nous donnent un reste plutôt مش 2 هنا. 3 quand même. 3 justement. هنا c'est les 3K, les 3K plus 1 et les 3K plus 2. D'accord? Et les 3K plus 2. Donc ceux qui ont le reste égale à 0, ceux qui ont le reste égale à 1, et ceux qui ont le reste égale à 2. Donc l'ensemble des entiers naturels, on peut finalement le regrouper de cette manière. ويكون منظم بطريقة معناتها logique. D'accord? معناتها هنا مثلا باش تلقى في l'ensemble الأولاني. خلينا نكتب معناتها هنا n, c'est-à-dire كيفاش كتبتو n? C'est l'ensemble des entiers qui sont de la forme 3 fois k, k appartenant à n, union les entiers qui sont de la forme 3k plus 1, k appartenant à n, union les entiers qui sont de la forme 3k plus 2, k appartenant à n. Donc هذايا le rôle معناتها مثلا هنا نقول معناتها l'ensemble هذا شكون؟ البارتي الأولانية اش فيها؟ باش تلقى فيها 0، باش تلقى فيها 3، باش تلقى فيها 6، باش تلقى فيها 9 etc. هذوما اش باش تلقى؟ باش تلقى 1 2، باش تلقى بليتو باش تلقى ال1 سامحوني، باش تلقى ال1، باش تلقى ال4، باش تلقى ال7، وإحنا ماشي هنا اش باش تلقى؟ باش تلقى ال2، باش تلقى ال5، باش تلقى ال8، باش تلقى ال11، وإحنا ماشيين. Donc les entiers naturels يتنظموا suivant leur reste dans une division euclidienne bien déterminée. كان نحب أنا كيف je regroupe les entiers naturels en 4 groupes. Je نستعمل les entiers qui sont de la forme شنو 4K ou 4K plus 1 ou 4K plus 2 ou 4K plus 3. Donc le rôle de la division euclidienne c'est la chose suivante. معناتها انت parfois تحب تبين que une certaine propriété. Tu veux prouver que quel que soit n appartenant à n, un entier مثلا A est divisible ou la divise ما نعرفش un certain ولا نقولوا احنا مثلا 4 divise un certain entier A. Donc tu dois envisager si n égale à 4k, si n égale à 4k plus 1, si n égale à 4k plus 2, si n égale à 4k plus 3. C'est les différentes possibilités. بطبيعة هكاك نولي ما نسيت حتى entier naturel. D'accord? Donc هنا باش ناخذ ça va هنا واضح الحكاية؟ C'est clair pour tout le monde؟ به مازالوا فما شكون غايبين جو كخوا. لينا كيف مش معانا. ياسمين نفس الشيء. ها بقية وينكم؟ وينهم هذوما سيدي؟ يا أنوار ياسمين ما في بالهاش يا أخي، قلت ما وصلهاش الميساج. نعرفش. لينا شباها دعاء؟ مسيو بكشي ما في باليش خاطر البارح هبط المخ شوية. دونك كي ما نلقاش هكا تلامذة الكل حاضرين نولي أنا بدي راني نبخل على الحكاية هذيا، خاطر جو في دو كور كوميم ماذا بيا الناس الكل تكون معناتها حاضرة. نجي l'activité. Donc هنا activité 1 montrer que si n
que si un entier naturel n est pair, alors n au carré est pair. Et dès qu'un impair, alors bon, vous essayez باش نحاول نختار باش نختار هذه مثلا l'activité هذه باهي. Mhm. Donc, quels sont les restes possibles? هو la question, normalement هذه باش ناخذ أنا الكيستيون هي c'est celle-là. Question هي c'est déduire pour chaque cas le reste de la division euclidienne de n à la puissance 4. تباهي نمشيو بالكيستيون بر. question الأولانية اش قال لنا؟ question الأولى هاي شكون يجاوبني؟ question يا أنس ايش بيك لتو؟ أنا صباح الخير مساء. وينك يا أنس؟ تو قمت؟ والله مساء. ليه مش تو قمت. نسحد من امس نسحد ايتود الحصه هذه ما نسحدش كور. هاني حطيت تو دخلت الجروب تاع هكاك. الفيسبوك لقيتها البوبليكاسيون ما يسالش لكن دخلت تو. ما يسالش. باهي دونك نجيو لنا quels sont les هاي خموا لي في الكيستيون كيما قلت لكم خذوا ورقة قدامكم خموا في الكيستيون هاي. قلنا ورقة وتخموا شوية. هاي شكون يبدا لي سيدي؟ تفضل ندى هاي. Les restes possibles de la division euclidienne de n par 5 sont 0, 1, 2, 3, 4. Donc les restes de la division euclidienne de n par 5 sont je connais 0, 1, 2, 3 et 4. هذه الكيستيون الأولى. Déduire pour chaque cas le reste de la division euclidienne de n à la puissance 4 moins 1 par 5. كيف خذوا شوية وقت واعطوني la réponse.
هاي شكون عنده فكرة؟ اها شكون عنده فكرة يا جماعة؟ نستنى راه. ما جربتش ندير لنا عزيز. لقيت كان الأولى. به. وينك عزيز؟ اها نسيت نزيد نخدم فيه. به هاي حاولوا شوية عاد حاولوا فيسا. C'est en relation avec la première question, ou là? Ah. N à la puissance soit n appartenant à grand N. N à la puissance 4 moins 1 هو شنو؟ هيا وينك؟ مريمنا، رنيم، ريان. هيا شكون عنده كلمة؟ سليم، سيف، صبري. N à la puissance 4 moins 1. شنو رايك؟ نجم نكتبو كيفاش هذا؟ N نكتبوه غير مركب. به شتولي؟ تولي N au carré. moins 1 fois n au carré plus 1. به N au carré moins 1 fois N au carré plus 1. ونجمو نزيدو أكثر من هكا. C'est N moins 1 facteur de N plus 1 facteur de N au carré plus 1 هكا ولا؟ باهي من بعد باش نعمل؟ نخدمهم بالوحدة باش على نخدمهم الريسك بالوحدة فوالا. دونك نحاولو باش نقولو لنا سي شنو؟ سي كوا؟ سي ار يقال 0. سي ار يقال 0 ونولي نكتبها في عوض نقول سي ار يقال 0 شنو نكتب؟ نقول سي ان يقال بليتو مش يقال 5 5K فوالا. سي ان يقال 5K K appartenant N. Donc تولي N au carré moins pardon N à la puissance 4 moins 1 باش تكون؟ C'est 5K moins 1 facteur de 5K plus 1 ou l'autre 25 plus 1 25K au carré plus 1. Oui, je t'attends. C'est 25 K au carré moins 1 facteur de combien؟ يلزمني نخرج 5 على خاطره. يلزمني نخرج 5 facteur de 25 K au carré plus 1. Donc اش عندنا هوني؟ produit remarquable. C'est-à-dire combien هنا؟ C'est 25 K au carré الكل au carré moins 1. هذه بالطبيعة فما 5 en facteur. هنا باش يخرج 5 en facteur صحيح ولا؟ Oui ou non? Oui. هنا c'est de la forme 5 fois P moins 1. أما فما الموان 1 مقلقنا هوني باش نعملو هنا؟ صحيح ولا؟ Plus 5. كيفاش نعملو؟ بلوس وين هذا؟ Plus 5. بلوس 5 اش معناتها بلوس 5 ما فهمتش. وي يا أحمد.
هكا محلول الميكرو. نعملوا moins 5 plus 4. فوالا دونك le moins 5 نحطوا le 5 لأنه يقعد ال 4 comme reste. دونك هذايا c'est 5 facteur. ربي لحظة عندي connexion. Donc ça fait 5 fois, c'est de la forme. 5 fois P moins 1 هكا ولا avec P appartenant R. Donc je مش تعطينا هنا finalement 5 P وال moins 1 هذاك كاش باش نكتبوه؟ عاود أحمد. moins 5 plus 4. Moins 5 plus 4. Donc باش نحطو finalement 5 facteur de P moins 1. 5 facteur de P moins 1 plus 4. وهنا هذا كيف انه مش اصغر من 5 دونك باش تعطينا تعطينا لو ريست ايغالا 4 فوالا. كيف باش نعملو توا سي شنو سي ان ايغالا 5k plus 1 وهكا ولا سي ان ايغالا 5k plus 1 دونك باش تولي معناتها هنا نحكي وقت اللي الريست ايغالا 1 k appartenant. Donc n à la puissance 4 moins 1 باش يكون هذا déjà 5k كيك ولا كملوا معي s'il vous plaît سليم نجار ولا أحمد ما تولي 5k moins 1 ولا donc c'est 5k chacun 5k plus 2 والآخر قداش 25k plus 4k plus 5 باهي 25k au carré شكون plus 4k et plus 5 لنا شنو نجم نقول هنا c'est de la forme 5k fois P 5 fois P جملة هذا الكل c'est avec P appartenant R. Donc le reste c'est quoi? C'est 0, voilà. D'accord? Ensuite, je me dis, si هذا توا العام الجاي مثلا في الباك باش نوليو نقراو الكونغرويونس في الاريثميتيك لي زيكزيرسيس هذوما يكونوا اسهل يوليو معناتها on peut les traiter d'une manière plus rapide. Donc si n égale à 5k plus 2 k appartenant à n. Donc n à la puissance 4 moins 1 قداش باش يكون ترى؟ باش يولي 5k plus 1 5k plus 3 de 5k plus 3 ولنا اش عندي 25k carré 25k au carré قاعد نلوج في طريقة متاع كالكول خيرا c'est 25k au carré plus قداش هذه 2 fois 5 ça fait 10 10 fois 2 ça fait 20 هكا 20k وشنو آخر و plus 4 و 1 plus 5 هكا ولا باهي اش عندي دونك هنا نجم نشوفو حتى فما 5 en facteur هوني هذا ينجم يكون 5 fois داكوردو 5 carré plus دونك وين فما 3 هذا اللي باش يقعد وحده مش هكا هنا باش يكون فما وي ولا لأن فما 5 en facteur ولنا الكلهم باش يعطيو 5 en facteur باش يقعد 3 اللي ماهوش مو 1 fois 1 ça fait 3 فهمنا ولا فهمناش؟ هما كلهم مضروبين في بعضهم كي نخرجوا 5 من الأخرانية بالكل مش تولي 5 فوا بي هذي اي هنا فما ديزولي سامحني هنا فما 5 معناتها هنا باش نخرج 5 en facteur مو هكا ولا دونك جوستومون كيما قلت انت سين دونك باش يولي 5 fois un certain 5 fois P voilà P appartenant à N donc on y كيف كيف le reste c'est combien le reste c'est 0 voilà هنا فما 5 en facteur justement باهي وبعد اش مازال لنا عطاو سي n égale قداش n égale 3 5k plus 3 k appartenant à N
Donc n à la puissance 4 moins 1 قداش باش نلقاو هوني ترى 5K plus 2. donc تولينا 5k plus 2 facteur 5K plus 4. 5k plus 4 والاخرانيه باش تعطينا 25 k au carré Plus 30K plus 30k 9. plus 9 ou plus 1 ça fait plus 10 وهي Plus 10. 25 حتى هنا فما 5 au facteur. حتى لنا justement حتى هنا فما 5 en facteur donc كيف حتى هذا باش يكون 5 fois p par la suite le reste c'est 0 aussi ensuite عندي آخر n égale à 5K plus 4. n égale 5k الأخرانية هذه ياك ولا c'est n égale à 5k plus 4 k appartenant à n donc في الحالة هذه n à la puissance 4 moins 1 égale قداش باش تكون سليم كم c'est 5n donc plus 3 moins 1 هيك ولا plus وبعديش لنا 5n plus 5 facteur déjà 5 خرج من هون مانيش نسمع فيك بالباهي سليم صوتي قصفة والاخرانية دونك قداش قلنا 25K carré plus 25k au carré plus 2 fois 5 ça fait 10 40k 40K plus 16 ou 1 plus 17 المرة هذه هاو 5 خرج من هوني صحيح ولا أي donc كيف donc c'est de la forme 5 fois P appartenant donc R c'est 0 بالطبيعة ما فماش كا واحد آخر نعاود نرجع وين هذايا pour n égale à 5k pour n égale à 5k plus 1 d'accord donc قداش عندنا من reste possible on a 2 restes possibles هكا ولا d'accord donc le reste يما 0 يما 4 voilà هنا نعاود قلنا 5k moins 1 fois 5k plus 1 fois 25k au carré plus 1 طلع عملنا développement شو لقينا هذا وكاري موان 1 هنا بالطبيعة قلنا فما ان multiple de 5 كما يقعد الموان 1 الموان 1 كتبناه موان 5 plus 4 donc 5 en facteur ويبقى ال 4 donc هذا le reste والبقية الكلهم des multiples de 5 5 fois 5 fois donc le reste c'est 0 donc ainsi quoi comme conclusion le reste je connais le reste égale à 0 ou 4 de la division euclidienne de n à la puissance 4 moins 1 par 5 est égal à 0 وإلا 4 وإلا 4 به شي يقول لك تو هوني question الثالثة montrer que pour tout entier naturel n facteur plutôt n à la puissance 5 moins 1 est divisible par 5 je باش نقولوا له هنا montrant que quel que soit n appartenant à grand n 5 divise n à la puissance 5 moins 1 نحطوا n en facteur باش تطلع لنا الكيستيون اللي قبلها justement n à la puissance 5 تولي عندنا واحدة معناتها n à la puissance 5 moins n c'est n facteur de combien c'est n facteur n à la puissance 4 moins 1 c'est n facteur de n à la puissance 4 moins 1 moins 1 oui
اللي هي ديجا عندنا n à la puissance 4 moins 1 divisible في 3 possibilités. دونك يقعد كان شي كا واحد اللي هو بوغ ان ايكال قداش 5 كا هكا ولا؟ أي. فوالا دونك لنا سي ان دونك سي ان égale à 5K K appartenant à N. Ok, voilà. N à la puissance 5 moins N. Je me تكون 5K 5K facteur de l'autre 5K à la puissance 4 moins 1. moins 1. On m'y fait le calcul. Le moment c'est de la forme 5 fois P avec P appartenant à un grand N. Aussi, non. Si non. Si n différent de si n égale à 5K plus R avec R appartenant à 1, 2, 3 et 4, les autres cas alcooliques. Voilà. N à la puissance 5 moins n, qui est égal à n facteur de n à la puissance 4 moins 1. C'est 5K plus R. 5K هذا هو قلناه بذلك بالضبط facteur de 5 fois P appartenant à n. Donc في الحالة دي donc باش نقولوا donc quel que soit n appartenant à grand n n à la puissance 5 moins n في الحالات كلها يكون 5 fois شنو 5 fois نسمينا ال P سمينا ال K 5 fois شنو 5 fois m appartenant à grand n. D'accord? Dans tous les cas, donc finalement 5 divise n à la puissance 5 moins n. donc là باش نرجعوا على اللي كنا نحكيو فيه اللي هو شنو هذا شنو عملنا احنا l'exercice اللي كنا نحكيو فيه هوني قبيليك واضح nous sommes dans le cadre نتاع division euclidienne donc finalement شنو عملنا on a traité هذايا البروميير علاش قلت لكم انا من كنت نجم نمشي للكيستيون هذايا directement quels sont les restes possibles هو باش راك اللي انت باش تخدم dans les cas possibles هذوم si n égale si n égale si n égale علاش على خاطر la question s'intéresse d'une divisibilité par 100 كان جينا نحكيو على مثلا divisibilité par 3 par exemple رانا خدينا n égale à 3k n égale à 3k plus 1 ou 3k plus 2 par 2 ou la parité ناخذ n égale à 2k ou n égale à 2k plus 1 وهنا بالطبيعه نحكيو على الديفيزيون ايكوليديان ولنا نرجع بربي اللي هي العام الجاي باش تتطور نوعا ما وكما كنا نحكيو سكون ابيل لي كونغرويونس هنا نحكي اور بروغرام راهو هنا نحكيو اور بروغرام كي نقولوا لي زونتي بير و لي زونتي امبير c'est-à-dire les entiers qui sont congrus à 0 modulo 2 et les entiers qui sont congrus à 1 modulo 2 الكونغرويونس احنا نعرف عليها شويه في لي زونغل اورينتي معناتها n moins 0 multiple de 2 معناتها n multiple de 2 c'est les pairs معناتها n moins 1 multiple de 2 معناتها n moins 1 égale à 2 fois k معناتها n moins 1 égale à 2 fois k plus 1 c'est les entiers impairs هنا كيف c'est les entiers qui sont congrus à 0 modulo 3 c'est les entiers qui sont congrus à 1 modulo 3 c'est les entiers qui sont congrus à 2 modulo 3. C'est hors programme, c'est hors programme. D'accord? C'est-à-dire n moins 0 est multiple de 3, c'est les 3k. C'est-à-dire n moins 1 multiple de 3, n moins 1 égale à 3k, n égale à 3k plus 1. D'ailleurs, qui trouve n est congru à 3 modulo 3, 3 au but de congru à 0 modulo 3. Donc, شفتوا الديفيزيون كليديان تتطور مش معناتها للاسف في وقت معين التلميذ كي تقول له ديفيزيون كليديان شنو عنده في مخه هذه
هذا على هذا وهذا صحيح c'est un schéma هذاك qu'on le fait pour aboutir à une division euclidienne. باهي باهي نجمو زاد نزيدو كان تحبوا نختار نوتر اكزامبل هنا قاعد نخمم نختارو هذايا l'activité 3 هذي باهي activité 3 باج هذيا ترى شنو باش تعملوا سيدي المهم كيما العادة ورقة وخموا شوية هاي سيدي شكون يقرا لي لينونسي شكون يقرا لي لينونسي سيبلي هاي يا جماعة ويريش تفضلي Montrer que soit n un entier naturel. Premièrement, montrer que le reste de la division euclidienne de 10 à la puissance n par 9 est égal à 1. Voilà. Deuxièmement, le reste de la division euclidienne de 10 à la puissance n par 3. Voilà, قال لي en déduire هو باهي نبداو سيدي بالكيستيون الأولى خمو شوية تحب أقل شيء ناخذو une idée de ce qu'on va faire شكون عنده هكا petite idée باش نخمو فيها الناس كلها تو في الاريتميتيك لاحظتوا شي نحاول نعطيكم أكثر وقت باش نتوما تفكروا عيشكم هنا شنو ولا نجمو نعملو فما حاجة قريناها الحصة الأخرى يا جماعة on peut oui صبري تفضل صبري Monsieur Najmo 10 à la puissance n moins 1 sur 9 le reste égal à 0. مثلا أي معناتها لأن de toute façon الكيستيون هي هذه يا صبري معناتها montrant شنو que que soit n appartenant à grand n وهكا ولا 10 à la puissance n égale شنو هيا égale 9 fois k plus 1 هكا ولا montrer que le reste de la division euclidienne de 10 à la puissance 9 de 10 à la puissance n, ça me prend par 9, est égal à 1. Il faut montrer que pour tout entier naturel n, 10 à la puissance n, il s'écrit sous la forme 9 à la puissance k, 9 fois k plus 1. Ou bien, صبري يقول لك معناتها 10 à la puissance n moins 1 وهكا ولا هذا ايش قلت انت صبري ولا 10 à la puissance n moins 1 est égal à 9k. معناتها multiple de 9 هكا ولا divisible par 9. Ça revient au même كيف تحب تستعمل هذه تحب تستعمل هذه كيف mais هذه c'est la question يا صبري صحيح ولا ها؟ اي صحيح. كيفاش باش نخدمو comment va la traiter celle-là نجمو monsieur 10 à la puissance n moins 1 elle s'écrit sous forme de 10 moins 1 fois un polynôme. Et prouve le degré est n moins 1. منين جبناه هذه؟ ما تستعمل هذه 10 à la puissance n moins 1 انت ايش قلت باش تكتب 10 moins 1 facteur d'un polynôme q ولا وهكا de toute façon ساعة لي polynôme وقت اللي احنا نخدمو في مش في n ايام هذه منين معناتها انت استعملت هذه a à la puissance n moins b à la puissance n هكا هو a moins b facteur منين جبت هذه قولنا زدت ما عنديش باهي اي زدت ما عنديش واضح داكوردو
وي انس كردوري سي بيان راه باهي صبري باهي. راني ريتو تو فاش قاعد نعمل مانيش ما نحبش نعطي دي ريبونس، نحب مع بعضنا نفكروا. اي انس تفضل انس. مستناش من نستعملوا الريزونمون بار ريكورونس كيما عملنا الحصه اللي فاتت. بالضبط هذاك اش قلت لكم حاجه عملناها المره الاخرى. اون بو ترافايي بار ريكورونس. احمد تحب تقول حاجه؟ هزيت يدك. احمد شعار. جيت نقول بار ريكورونس كيما اكزاكتومون. باهي بار ريكورونس تحبوا توا نخدموا على هذه وعلى هذه كيف كيف. دونك لنا باش نقولوا بار ريكورونس. الريكورونس تتفكر ولا؟ باش شفاها ناخذ بروميير تيرم. شفاها الريكورونس؟ فيها لي دو بوين، لا فيريفيكاسيون، لو ديماراج هذاك سميتو، من بعد شنو supposons que c'est vrai pour n ça reste vrai pour n plus 1 اللي انا نسميها هذيك نسميوها في بعد كونكلوزيون. بعد الكونكلوزيون يسميوها في هكا عندها كيما نقولوا احنا سي حاجه ايريديتير معناتها تتوارث. الان يعطي للان بلس 1 وهكذا. انا نزيد التلامذه ساعات نعطيهم نمثلها لهم باش الكورس نتاع لا كورس دو رولي، الناس سباق التناوب بالعربي يقولوا له. يبداو يتشارعوا وكل واحد عنده ان تيموان فيتو، هو يجري يعطيها صح فوالا ما يخرج الاخر لما ياخذ من عنده التيموان هذاك باش يكمل به هكا. ولا معناتها هذا ان لو كورور نيميرو ان هذا باش يعمل الدوره نتاعو ويعطي للكورور نيميرو ان. لو كورور نيميرو ان بلس 1 ما ينجم ينطلق يجري الا ما ياخذ من عند الان هكا ولا. دونك هذاك نشبه للتلامذه ساعات نعطيهم ليكزامبل هذا نقول لهم الريكورونس هي نوعا ما الحكايه هذه. داكوردو كي الان يخلط للان بلس 1 يولي الان بلس 1 ينجم يبدا الكورس نتاعو انسي سويت. دونك باهي هات نبداو سيدي. بتدخل الجماعه فما اللي ما حضروش المره الاخرى باش نبداو بوغ شنو؟ بوغ ان ايكال زيرو. علاش بوغ ان ايكال زيرو؟ الناس على خاطر كان كو سوا ان دونك باش نشوف 10 على بيسونس زيرو. تحبوا نستعملوا هذه؟ نستعملوا 10 على بيسونس زيرو ايكال 1. 10 هاو صابر يحب على هذه هكا. 10 على بيسونس زيرو موان 1 تجينا قداش؟ 9 ولا؟ صنعت اي 9 كيف كيف لا جينا 9 لا جينا زيرو. جينا زيرو اكزاكتومون سي زيرو 10 بيسونس زيرو 1 اي زيرو سيتادير والله دايخ راني صدقوني دايخ ونقرر من بعدكم خمنيش نخمم كيفاش باش نقرر. 10 à la puissance 0 si قلنا moins 1 donc ça fait 0 و 0 هو c'est quoi؟ هو c'est 9 fois 0 متعرفوا 0 le reste 0 est un multiple de tout le monde وهكا ولا؟ واضح؟ ça va ولا؟ أنس؟ donc la propriété est vraie 9 fois 0 plus 0 هاكي 9 fois k اي سافا شوف تحبوا نستعملوا هذه ولا هذه؟ من عشان انا صبري قال لي نجموا نستعملوا هذه قلت له باهي سي بون باهي صافا. ولا هو قول يحب على لو غيست ويحب على لو غيست نحطوه لو غيست سي ان دونك هذه كيف كيف نفس الشيء. اي سيدي احنا لواش 10 على بيسونس 0 نرجعوا لهذه انا ايجال كوا كيما قلت انت ايجال 9 هكاك 0 ايجال 9 0 بلس 1 0 بلس 1 دونك هنا لو ريست سي بيان 1 هكاك تحب توضح ناس خليها لك هكاك سيدي باهي. من بعد pour n qu'est-ce que je viens de faire يا رسول من بعد on suppose que سوا هو في الاصل باش سوا 10 على بيسونس ان ايكال نقول سوا بي بربي لحظه انس نورمالمون نقول سوا بي appartenant n ou supposant que la propriété est vraie pour p et montrant qu'elle est vraie pour p plus 1 داكوردو هذه نورمالمون الاصح. ها باش نمشي للغالب الاسهل. دونك لنا باش نقول سوا n توا ان اونتي quelconque n appartient supposant que 10 à la puissance n égale 9k plus 1. On a supposé que la propriété est vraie pour n. Oui.
نعمل 10 à la puissance n plus 1. Et montrant, نكمل نكتب الساعة نص. Et montrant que 10 à la puissance n plus 1 égale شنو؟ Égal à 9k plus 1. لا ثبت لي 9. علاش نفس الكا هو با فورسيمون 9k prime. صح مش 9k اي مش بالضبط با فورسيمون لو ميم كا هو باهي تو نرجعوا للستار باش نقول 10 à la puissance n plus 1 égale 10 à la puissance n fois 10. باهي ouais و 10 égale à 9 fois 1 plus 1. ماكشي هذايا عاد نعوض الاخرى هذه نعوض 10 à la puissance n. صحيت هذه هي تسمى اش سميناها هذيك سي اللي قلناها supposons que هذه شو اسمها سي l'hypothèse سميتها المرة الأخرى l'hypothèse de récurrence. L'hypothèse de récurrence. Voilà, l'hypothèse de récurrence هذيك ملزوم باش تستعملها انت. Donc facteur de quoi قلنا؟ De 9k plus 1. K plus 1. Peut-être حقني كتبت or 10 à la puissance n égale أي c'est-à-dire قداش مالاي كم؟ نديفلوبي وتا نديفلوبي باش تعطينا 90k 90k plus 10 K appartenant à n كيما عملنا قبيليك on avait moins 1 مش هكا زدنا 5 كتبناها معناتها الموان 1 كتبناها كيفاش موان 1 قبيلي تفكروا واش عملنا ولا اش كتبناه 10 ردوها 9 plus 1 اي قبيليك جوستومون قبيلي الموان 1 كيفاش كتبناه 4 موان 5 هكا ولا معناتها نحينا منها لي 5 4 moins 5 وهذه اكزاكتومون باش تولي 90k plus 9 plus 1 اي donc ça fait 9 en facteur 9 facteur 10k plus 1 هذاك هو k prime plus 1 يقعد plus 1 donc finalement j'ai dit c'est 9 fois k prime plus 1 avec k prime k appartient à n. Oui. D'où quoi? D'où le reste. Donc 10 le reste égal à 1. Le reste égal à 1. علاش على خاطر أنا بالله يحقني بما أنه شنو بما أنه أصغر من شنو أصغر من 9 مو تعرفوا باش يكون غاست لازم يكون أصغر من 9 أنا دو R égal à 1 car 1 أصغر من 9 شنو النقطة الأخرى ناس كملي Conclusion. La conclusion c'est quoi? 10 à la puissance n. Quel que soit n appartenant grand n. Pour tout n appartenant à n, 10 à la puissance n égale à 9k plus 1. 9k avec k appartenant à n. k appartenant à n. هذه كما كنت نحكي لكم معناتها العام الجاي بالكونغريونس تكون اسهل الحكايه. به صافا يا انس واضح؟ ايوه به شكون عنده كيستيون غادي؟ مازالت كيستيون هوني ولا مازالت كيستيون حق نسينا دوزيامون كيستيون الثانية كيستيون 2 جماعة اش قالي on déduire le reste de la division euclidienne de 10 à la puissance n par 3 شكون يكمل لنا السؤال هذايا؟ ويليك par 9 تو par 3 هيا عطي وين ندى؟ تفضل ندى. Quel que soit n appartenant à n, 10 à la puissance n égale à 9k. ريقل الصوت ندى بالباهي تراه ركحك الميكرو تراه ريقلو نعاودو Quel que soit n appartenant à n, 10 à la puissance n est égal
10 à la puissance n égale 9K plus 1. K appartenant à grand n. Allez. 9K il y a 3 fois 3 fois 3K. 3K plus 1. Ouais. 3K il y a P, donc Voilà, c'est 3 3P fois plus 1. ça met غريبة شبيه الميكرو نتاعك ça va pas madame Stens مليق avec Q هذايا c'est un entier naturel donc زادا كيف هنا le reste حتى هو زادا c'est 1 هنا كار 1 أصغر من 3 المرة هذي donc c'est de la forme 3 fois Q plus 1 به je passe dans هوني زادا تنجمو يقول لك déterminer le reste de la division euclidienne par 10 de هذوما donc quand tu vas essayer باش تعمل فكرة à partir de la chose suivante بعداش يقول لك quel est le reste de la division euclidienne de 10 de 2 à la puissance 4n par 10 كي تعمل des essais هكا تشوف مثلا في ال 4 في ال كله من بعد quel est هنا تاخذ 2006 تشوفوا كيفاش تقسموا على 4 كيفاش باش تكتب باهي خمو زادا شوية في الاكتيفيتي هذيك نقدموا شوية في الكور جماعي باش نحكيو توا على PGCD de deux entiers naturels non nuls. PGCD qu'on a de deux entiers naturels non nuls. Ben, نكملوا الكور باش نلقاو وقت لي زيكزيرسيس نحاولوا نكملوا الكور نتاعنا باش نلقاو الوقت لي زيكزيرسيس Ben, نمشيو للديفينيسيون allez-y qui va nous lire la définition يا جماعة هاي وينكم ويا صبري Définition. Soit A et B, deux entiers naturels non nuls. Le plus grand commun diviseur de A et B est l'entier noté avec الفي مقلوبة هذيك تقرا بي جي سي دي معناتها في عود نقعدوا نكتبوا هكايا احنا مستنسين نكتبوا بي جي سي دي دو اي بي هكا ولا توا عندنا نوتاسيون هي هذه تقرا البي جي سي دي نتاع ا و بي متفقين اي et l'entier noté PGCD de A à B est tel que D divise A et B où tout diviseur K de A et B est inférieur ou égal à D. Voilà, donc هذه هي الديفينيسيون نتاع البي جي سي دي البي جي سي دي دو دو زونتي مش علينا في النوتاسيون نتاعها كي تقول دي هو البي جي سي دي نتاع ا اي بي معناتها راهو الدي يقسم ا ويقسم بي واي ديفيزور واحد اخر نتاع ا و بي بالسيف عليه باش يكون اصغر من دي معناتها دي هو سي لو بلو غران فماش ما اكبر منه هو به دونك هذه الديفينيسيون نتاع بروبريتي هاتو نرجع ليزيكزامبل هذوما صحيح احنا تو نعرفوا شنو البي جي سي دي نطلعوه باش بك ديكومبوزيسيون 255 وهذا 605 نعملوا décomposition en facteurs premiers en produit de facteurs premiers وبعدش ناخذوا les facteurs communs اللي عندهم اقل puissance وعندنا تو نشوفوها من بعد شويه l'algorithme de Clit نرجعوا les exemples هذوما في l'algorithme de Clit باهي propriété شنو هي شو تقول لنا هنا la propriété suivante شنو هي كملي صبري Propriété. Soit A et B et deux entiers naturels non nuls. Si B divise A, alors PGCD de A et B égale à B. Voilà, هذه يظهر لي واضحة. إذا كان B ديفيس A راهو البي جي سي دي نتاع الأ والبي هو B. البي جي سي دي نتاع 3 و 9 هو شكون؟ هو 3 خاطر 3 يقسم 9. البي جي سي دي نتاع 10 و 100 هو 10 خاطر 10 هو يقسم 100 معناتها إذا كان B ديفيس A راهو البي جي سي دي نتاع A و B سي B. Donc c'est une propriété نجم نقولوا presque évidente. Ben. Ensuite
نقرب هذا هوني. هنا مثلا le PGCD هنا يقول لك démontrer la propriété suivante. Démontrer la propriété suivante. Quand bon, on peut essayer de la démontrer. Hein? ترى نعمل la démonstration بتاعها. خمو شوية. Démonstration. Essayer de chercher un petit peu. On veut montrer quoi? Que si B divise now, montrant que on a A et B appartenant à une étoile, montrant que si B divise A, alors le PGCD de A et B, c'est B. Allez, question démontrer ce résultat. Oui, un petit moment de réflexion, s'il vous plaît. Je qu'on a une petite idée. قاعدين تخموا ولا تستناو؟ سليم هزيتو. شكون آخر؟ سليم النجار. باهي تفضل سليم. On a A divise B, B divise A. B divise A, donc A égale à B fois Q. باهي. وبعدها نعملوا كل ميثود نتاع A لي ديفيزور نتاعها اللي هي Q B و B لي ديفيزور نتاعها هي B و 1. دونك ال PGCD باش يطلع B. تراه عاود. هنا قلت لي B divise A معناتها تقصد أنت A égale B fois Q. Q appartient à A. أي. بعد شنو نقسموا A بحسب الديفيزور نتاعها. اش معناتها نقسموا A حسب الديفيزور نتاعها؟ كل بالطول هذيك. باش نطلع بها PGCD. هكا معناتها. يا اخي انا ما نعرفوش شنو باش نقص. ما نجمو نكتبوه نقسمو كي وبعدها بالبي و لا هذاك ما كالك. وشكون قال بيكش ما فماش اخرين؟ معناتها انت الكتيبه هذيا اش تعطيك A est divisible par 1 ويتقسم على B ويتقسم على Q. ما هكا ولا شكون قالك ما فماش وحود اخرين؟ وشكون قالك هذوما بروميي؟ خاطر احنا كي نعملوا ديكومبوزيسيون نستعملوا دي زونتي بروميي هوني هكا ولا؟ فهمت؟ سليم. هذا اللي حاجتي بيه راهو سليم. هذا اللي حاجتي بيه. حاجتي باش نتناقشوا في لي زيدي نتاعنا. وهذا هو الكيف نتاع لاغيتميتيك. راهو لاغيتميتيك فيها كيف. فيها جو. كي التلميذ يحب زاد يخدم. دونك انت سليم قلت لي A ايكال سليم يقول لك باش نعمل ديكومبوزيسيون تاع الA مي ما تنجمش. هذا ما هي فالابل براتيكمون كاين شي كي نبداو نعرفوا الA اون برانسيب ولا نعرفوا قال شي لي ديفيزور دو A بروميي. فهمت؟ اي فهمت. كله كي تقول A égale B fois Q معناتها انت الA il est divisible par شكون؟ ال1 والA هو نفسه والB والQ. مي شكون قال بالك شي فما وحود اخرين؟ اون بلوس شكون قال هذوما بروميي؟ متفقين؟ باهي دونك نخمو اوترومون. يا جماعة ترى
اها باش نعطيكم اسبري دو ديمونستراسيون. انت البي جي سي دي نتاع الا والبي سميه دي، سوا دي ولا اون بوس دي هو البي جي سي دي نتاع الا والبي. Donc tu dois montrer quoi? Que D égale à B. Montrant que D égale à B. مو هكا ولا؟ Montrant que D égale à B. Parmi les idées قلتهم لكم المرة الأخرى كيفاش نبين que D égale que deux entiers مثلا ولا حتى deux réels قد هاك الدوبل. وي أنس الدوبل inégalité ايش معناتها؟ Si je prouve que D أكبر من B و D أصغر من B راهو قد. فهمنا ولا فهمناش؟ سي كلير؟ فهمتوني ولا فهمتونيش؟ نحب نبين كو دي أكبر من بي وكو دي أصغر من بي. سي جو بروف هالحكاية هذوما الاثنين دونك دي إيجال à بي. هاكا سكو جو في إسي دو لو فير. باهي في المرحلة الأولى شعن؟ في المرحلة الأولى شعن؟ on a quoi? B divise A ولا ما هو B شو اسمه l'hypothèse نتاعنا c'est que B divise A. on a B divise A وشنو آخر؟ و B سليم هزيت يدك تفضل. هزيت يدك رنيم. اش بيتسكر لك ولا حدا؟ باهي رنيم تفضل. هنرجع لك سليم. سلام سليم لجنة مسقال سليم نجار. باهي وي سليم دقيقة سليم ربي رنيم تحب تقول حاجة تفضل. B divise A ou B زائد divise B. صحيت برافو. و B divise lui-même اي. Donc le B هو le plus grand diviseur. لا pas forcément le plus grand ما نعرفوش هذيك c'est approuvé. B divise A ou B divise B. Tu as fait le bon départ. اش معناتها B A et B. معناتها B est un diviseur commun. Diviseur commun de quoi? De A et B. هذه ça implique quoi? Que B أرجع للديفينيسيون شو يقول لك؟ يقول لك راهو أي diviseur de A et B باش يكون inférieur لشكون؟ inférieur للPGS. PGCD. Donc B forcément أصغر من D. أنا j'ai supposé سميتو D. PGCD بتاع A و B سميتو D. أنا نعرف que B دي هاو l'hypothèse نتاعي B divise A و B divise lui-même. Donc B est un diviseur commun. إذا كان B est un diviseur commun donc B باش يكون أصغر من D. Donc هذا باش نخليها وعندنا وي سليم. وعندنا D divise B. وعندنا صحيت. D'autre part شعندي D هو ال PGCD. باش نكتبوها on va la détailler. D هو ال PGCD نتاع ال A وال B. معناتها D divise A و D divise B هكا ولا؟ c'est-à-dire إذا كان فوالا إذا كان عندي D divise B اش معناتها سليم؟ معناتها D inférieur ou égal à B. un diviseur d'un entier ما ينجمش يكون أكبر من l'entier au maximum باش يكون égal à l'entier lui-même. donc هذه هي الثاني. ريتو لي ديمونستراسيون نتاع كيلكو بروبريتي يعلمونا الخدمة هذيك علاش بارفوا نقول لكم نعملوا ديمونستراسيون خاطر اون ديمونستراسيون دون بروبريتي نجم تكون ان اسبري d'exercice. donc finalement B أصغر من D هذه 1 و D أصغر من B هذه 2 donc 1 et 2 donne que شنو؟ D هو B. كي نقولوا D هو B اش معناتها؟ معناتها ال PGCD نتاع ال A وال B هو B. Donc c'est une démonstration
de la propriété suivante اللي هي إذا كان B divise A راهو ال PGCD متاع A و B هي B. باهي باش نمشيو توا أقراو هوني. C'est l'algorithme de quoi? De Euclide. باش نسبق تو نرجعو حتى هذه تو نعملو ديمونستراسيون بتاعها. L'algorithme d'Euclide. باهي تفكروها الالغوريثم دوكليد هذه ولا؟ ها؟ هي c'est une méthode نطلع بها ال PGCD. شي تقول البروبريتي هذه؟ Le plus grand commun diviseur. هاي راني مقرا لي انت. Le plus grand commun diviseur. Le plus grand commun diviseur de deux entiers naturels est le dernier reste non nul de la suite des divisions euclidiennes dans l'algorithme d'Euclide. Voilà, donc تعرفوها هذه. معناتها وقت اللي نعمل انا الالغوريثم دوكليد باش ناخذ الA باش نقسمو على الB. Je suppose que الA أكبر من B باش نلقى بلوس R. من بعد باش نعمل باش نقسم الB على R. باش يولي B c'est R fois Q prime plus R. disons هذا نقولو احنا R1 وهذا R1 ولنا R2 واحنا ماشيين حتى كش نلقى لنا نوصل للزيرو. دونك ال PGCD هو سي لو ديرني ريست نون نول. هذا هو سي ال PGCD نتاع A و B. صافا يا مريم واضح؟ مريم ايه واضح مريم؟ واضح. باهي هذا on va essayer de le prouver. علاش منين جايه الحكايه هذه؟ منين جايه الحكايه هذه؟ c'est-à-dire باش نعطيكم هي سي بريسك او لاكتيفيتي باش الخاصه هوني. معناتها لنا باش نقول لكم ديزون ناخذ مثلا propriété ناخذ دي زونتي مثلا A مونطرون هذي. ها باش نقول A B مش لازم A معناتها با فورسيمون حتى une division euclidienne. باش ناخذ A B عبارة نحط C et D. A B C et D des entiers naturels non nuls. Des entiers naturels non nuls. Tels que par exemple A égale à B fois C plus D. A فهمتوا معناتها كيف اللي A égale à B fois Q plus R. ما حبيتش نحط ال Q و ال R باش نبعد même حتى على définition على la division euclidienne. A, B, C et D c'est des antinaturels de telle sorte que A égale à B fois C plus D. Et ben la question c'est montrant la chose suivante. Soit A, B, C et D des antinaturels non nuls tels que, eh ben, on a le PGCD de A ou B, le PGCD متاع A ou B هو بيدو le PGCD متاع le B ou D. D'accord? هذيا qu'est-ce que je viens de faire? Je laisse نعاود نكتب. Donc نعاود لنا قلنا on a le PGCD de A ou B هو بيدو ال PGCD نتاع ال B و D. c'est-à-dire كيما كنت نحكي قبيلك ال PGCD نتاع ال A وال B هو ال PGCD نتاع ال B وال R1 واحنا ماشيين. ترى هات نعملوا لها ديمونستراسيون هذه. هات نعملوا ديمونستراسيون. هات نعملوا ديمونستراسيون سيدي ترى. حتى غابيد s'il vous plaît. دونك إذا كان نسمي هذايا دي وهذا دي بريم. دونك لنا on pose دي هو ال PGCD de A et B و دي بريم
هو البي جي سي دي نتاع البي هنا الدي البي والدي. Ben, en principe, montrant, شنو la question, montrant que D égale à D'. Montrant que D égale à D'. Eh ben, je vais prouver que D égale à D', باش هنا باش نبين que D divise D' et que D' divise D. باش هذه بك الكومبينيزون لينير. إذا كان نخرج أنا من الأولاني D هو البي جي سي دي متاع A و B. هذا ايش تعطينا؟ تعطينا que D divise A و D divise B. C'est-à-dire شنو؟ C'est-à-dire شنو؟ يلزمني نوصل البي نخليه اما نحب عدي. دونك لنا نزيد شنو هنا دي ديفيز الكومبينيزون لينيير متاعها معناتها دي ديفيز كوا. هيا عاد باش نخلط للديز دي ديفيز هذا خليت وضربت هذا في السي. فهمتوا ولا فهمتوش؟ سي كلير. دي ديفيز إذا كان دي ديفيز A و دي ديفيز B دي ديفيز ألفا A بلس بيتا B كومبينيزون لينيير. دونك هذا خليته وهذا ضربته في السي ومن بعد عملت لا ديفيرونس نتاعها. معناتها نزيد سطر آخر ها. دونك دي ديفيز A et D divise B fois C. وبما أنها A خاطر A moins BC est positif. بما أنها A moins BC positif. A moins BC هو D. Donc تعطينا هذه. Donc تعطينا que D divise A moins BC. ونخليه معاها et D divise B بطبيعته. والD هذه والA moins BC هو c'est le D. et D divise B. إذا كان D divise ما حقنيش سميت D ولا لا خاطر عندي D هوني. ما حقنيش سميت D هنا. D هذايا نسميوه شنو ناخذ؟ نسميه X هاي. نسميه هذا Y. X لنا Y. donc X هو le PGCD de A et B. Donc X divise A, X divise B, X divise A ou X divise BC. Donc X divise A moins BC ou X divise B. C'est-à-dire X divise D ou X divise B. X est un diviseur commun de B et D. Donc X divise le PGCD متاعها. PGCD c'est le plus grand. هذا un diviseur commun certainement باش يكون أقل من D. واضح؟ Donc X divise شنو؟ Donc X divise Y. نفس الشيء نفس الحكاية. باش نخرج من دو ميم هوني هذا نسميها A. هنا نفس الشيء كي باش نخرج من Y هو البي جي سي دي متاع البي والدي. باش نقول Y divise B و Y divise D. من بعد لازمني نخلي شكون؟ لازمني نخلي البي ونظهر الA. دونك من هنا باش نعمل؟ باش نقول كو خاطر الA هو شكون الA هو BC plus D. دونك هذا يتولي Y divise B fois C et Y divise D. Donc Y divise la combinaison هذه B fois C plus D et Y divise B. D'accord? C'est-à-dire Y divise le B fois C plus D هو A et Y divise B. Donc Y divise le PGCD متاعها. C'est-à-dire Y divise X. Par la suite, finalement, 1 ou 2 chiatune. Le 1 ou 2 chiatune. 1 et 2 donne quoi? Que X égale à Y. Par suite, maintenant, le PGCD. Donc, le PGCD
de A et B هو ال PGCD متاع ال B وال D. باهي. من هنا جات الديمونستراسيون، من هنا جات حكاية لو ديرني ريست نون نول. علاش؟ خاطر انت كي تاخذ دي ديفيزيون اكليديان سكسيسيف، ما قلنا احنا تو A هو B فوا Q1 بلس R1. من بعد باش نقسم هذا على هذا، ال B هو سي كوا؟ سي R1 فوا Q2 بلس R2. من بعد باش نقسم هذا على هذا، باش يولي R1 هو R2 فوا Q2 بلس R3. حتى يكشي ان سارتان مومون اش عندي؟ باش تلقى لنا زي زيرو. باهي اش عندي تو؟ تبعوني شوي. البي جي سي دي نتاع الA والB هو البي جي سي دي نتاع الB والR، البروبريتي اللي كنت نحكي عليها تو. هاي هذه البي جي سي دي نتاع الA والB هو بيدو الB والD. دونك لنا البي جي سي دي نتاع الA والB هو نتاع الB والR1. البي جي سي دي نتاع الB والR1 هو بيدو نتاع الR1 والR2. البي جي سي دي نتاع الR1 والR2 هو بيدو نتاع الR3 والR2 والR3. هنا ان سارتان Rn بالطبيعة، هو لنا Rn بلس 1. دونك باش نلقى البي جي سي دي نتاع هذا وهذا باش يكون هو بيدو البي جي سي دي نتاع شنو؟ نتاع Rn وزي نتاع Rn وزيرو. والبي جي سي دي نتاع اي عدد وزيرو هو سي العدد هذا. داكوردو؟ دونك هذاك علاش سي لو ديرني ريست نون نول. بي جي سي دي نتاع A وزيرو هو سي كوا؟ هو سي A. سي بون؟ دونك دو بروش اون بروش بالطبيعة باش تلقى ديما البي جي سي دي نتاع A و B هو نتاع هذا وهذا، وهذا بي جي سي دي نتاع هذا وهذا، بي جي سي دي نتاع هذا وهذا. حتى كشي نخلط البي جي سي دي نتاع Rn وزيرو، مي البي جي سي دي نتاع Rn وزيرو هو سي Rn. دونك هذا هو سي نرجع نلقاه بيدو البي جي سي دي نتاع A و B. دونك من غادي جات l'algorithme de Euclide يا جماعة. باهي. بون كان تحبوا جوست اللي خليتها قبيليك ناخذ ان بتيت اكزامبل، مثلا ناخذ هذا 1240 كم اكزامبل. البي جي سي دي نتاع 1240 و 312 على اساس 1240 هو شنو؟ باش نقسمو على 312 شي يعطينا هذا 1240 نقسمو على 312 ايغال. نجم نعمل حتى هذيا ويني مش هذي هكا بليتو شيفت وهذي سي هذي تعطينا 3 plus 38 sur 9. شوفوا بربي هذيا ça fait 3 plus 38 sur 9. اش معناتها؟ c'est-à-dire combien هنا؟ c'est-à-dire 3 fois 312 c'est 312 fois 3 plus قداش قلنا احنا وين هي تيعات هذه بليتو الغاست سي 312 fois 3 يقعد قداش؟ عندك 312 fois 3 باش نحي من هذيك 1240 باش تعطينا 304 plus 304. من بعد باش نقسم نورمالمون باش نقسم 312 على 304 باش تعطينا 1 هوني سي plus 8. Ensuite 304 divisé par 8 تقسم على 8 هذايا باش تعطينا 38 plus 0. Et ben le PGCD هو هذا. Donc le PGCD نتاع 1240 312 هو c'est 8. C'est le dernier c'est le dernier reste non nul. علاش هنا نرجعوا بالله s'il vous plaît؟ على خاطر استعملنا البروبريتي. هاتو نعاود نكتبها هذيا دابخي الشيء اللي كنا نحكيو فيه قبيلي. هنا 8 هذايا في المرحلة الأولى تقول لنا البي جي سي دي نتاع 1240
و 312 هو البي جي سي دي نتاع 312 و 304. من بعد البي جي سي دي نتاع 312 و 304 هو البي جي سي دي نتاع 304 8. من بعد البي جي سي دي نتاع 304 8 هو البي جي سي دي نتاع 8 و 0. مي البي جي سي دي نتاع 8 و 0 هو سي كوا؟ هو سي 8. دونك هذاك علاش البي جي سي دي نتاع فهمتوا تو منين جات بتاتر في حد البروميير اني هذه نعملوا فيها ونقولوا كو راهو هاكا البي جي سي دي هو لو ديرني ريست نون نول. مي بتاتر لي زيليف نو ساف با علاش الحكايه. يبقى هاو منين جاي. باهي. دونك هذا concernant l'algorithme de Euclide. Comme conséquence يا جماعة comme conséquence شي يقول لنا soit A et B, deux entiers naturels non nuls. Si D est un diviseur commun de A et B, alors D divise le PGCD de A et B. Ou pour tout entier naturel non nul K, on a le K fois A, le PGCD de KA ou KB, ou K fois le PGCD. D'accord? Voilà. PGC كي تضرب انت الزوز عداد في نفس لونتي البي جي سي دي نتاعهم يتضرب في لو ميم اونتي. اوكي دونك هذوما لي بروبريتي نتاعنا. دونك في البي جي سي دي كيما كنت نحكي نجمو نلخصوا شويه الامور. كي تاخذ دي بي جي سي دي نتاع ا و بي هنا دونك عندي دي ديفيس كوم هكا دي بتيت choses à retenir ولا ريزومي كي نقول دي هو البي جي سي دي نتاع ا و بي. شنو نعرفو دي ديفيس ا و دي ديفيس بي هكا ولا هذه تعطينا que D divise A et D divise B. Ou D c'est le plus grand ou أي diviseur كناخذ أنا D مثلا كناخذ X divise A et X divise B هذه باش تعطينا وين هي tout si D est un diviseur commun alors il divise le PGCD. Donc X هذا il divise le PGCD D. كل هذوما سي لي بتيت شوز ا retenir. وهذايا بالطبيعة كيما كنا نحكيو نضربوا الأعداد نتاعنا في ان اونتي البي جي سي دي تضرب في نفس العدد هذاك. باهي اش باش نقول آخر هوني avant de passer في بالي وشنو آخر استعملنا. فوالا والكومبينيزون لينيير هذا اش حكينا في الديفيزور. باهي توا باش نمشيو لسكون ابيل entier premier entre eux. Entier premier entre eux. Entier premier entre eux. شكون يقرا لي هنا définition يا جماعة؟ هاي qui va nous lire la définition s'il vous plaît. هاي يا جماعة هاي عبد الحميد اقرا. عبد الحميد هكا حليتك الميكرو عبد الحميد. On dit que deux entiers naturels A et B sont premiers entre eux si leur plus grand commun diviseur est égal à 1. Voilà, donc... A et B sont premiers entre eux. PGCD égale à 1. Exactement. Les PGCD égale à 1. D'accord? Deux entiers A et B sont premiers entre eux. Portez le PGCD égale à 1. Ben, هنا فما activité اللي منها هي باش نمشيو للتيوريم هذايا. التيوريم شي يقول؟ كمل اقرا لي التيوريم عبد الحميد. Soit A et B, deux entiers naturels non nuls, et D égale PGCD de A et B, alors les entiers A' et B' tels que A égale D fois A' et B égale D fois B'. هاي كمل عبد الحميد. سافا شبيك قص الصوت؟ كملت ما سمعتونيش. قص الصوت. عاود عبد الحميد عاود اقرا.
Soit A et B, deux entiers naturels non nuls, et D égale PGCD de A et B, alors les entiers A' et B' tels que A, D fois A', et B égale D fois B' sont premiers entre eux. Ben, donc là, théorème هذا مهم برشا راهو. هذه الديمونستراسيون نتاعو بون باش يقول لي soit A et B deux entiers naturels, montrer que si D est le plus grand, si D est le PGCD de AB, alors il existe un couple d'entiers A'B' tel que. D'où le théorème suivant. معناتها نعاودو لنا معناتها التيوريم هذا on va le retenir خاطر نستعملوه معناتها يصلح لنا برشا. شي يقول لك التيوريم هذا؟ يقول لك إذا كان عندي D هو le PGCD de A et B. D'accord? Il existe quoi? إذا كان ناخذ هنا D si D هو le PGCD de A et B. Donc, il existe un unique couple d'ailleurs. Il existe un seul couple. Donc là, il existe un seul couple A'B' d'entiers naturels. D'accord? Tel que شنو؟ tel que شنو؟ tel que شنو؟ ثلاثة حاجات. شنو هي الحاجة الأولى؟ الأ هي D fois A'، والB c'est D fois B'، والحاجة هذيا c'est que اش حبيت نكتبها هي مي بروميي entre eux حبيت نشوفوها. tel que le PGCD معناتها الأ' والB' ils sont premiers entre eux. معناتها الPGCD نتاعهم égal à 1. ها هو بدو التيوريم راهو. Si D est le PGCD de A et B, إذا كان عندي الPGCD نتاع A و B هو D. Alors, il existe un seul couple A'B' d'entiers naturels tel que شكون؟ الأ هو D fois A'. بالطبيعة الأ est divisible par D. ديمو D هو الPGCD نتاعو. Donc كي نقسم الأ على D باش نلقى A'. والB c'est D fois B'. والأ' B' هذوك باش يكونوا premiers entre eux. Voilà. Donc هذا سيدي c'est le théorème نتاعنا. هذا التيوريم نتاعنا. D'accord? باهي. peut-être ما عادش démonstration توا نقدمو شوية. نخمم. مثلا je vais l'appliquer هنا سيدي. من بعد شلون باش ناخذ. خلينا نمشي لهذا قبل. ومن بعدش ناخذو شي d'autres exemples. D'accord? الكيستيون هي ناحيتها هو سي ديتايي هنا. انا باش نحط une seule question. هنا soit A et B deux entiers tels que هذا un système S tel que شنو؟ tel que A plus B égale à 120 ou le PGCD نتاع A et B c'est 15. Eh ben باش نقول هنا déterminer كان تحبوا la résoudre ce système. Résoudre dans n au carré le système suivant. هنا résoudre dans n au carré ou la déterminer, chercher les couples A, B, solution de S, du système S. باش تربطوا مع اللي كنا نحكي فيه s'il vous plaît. باش تحاولوا مع اللي كنا نحكي فيه قبليك. شكون عنده في petit essai هنا محاولة صغيرة ترى؟ شي يقول لي تيوريم. هيا جماعة هيا عاد. تيوريم شي يقول هنا؟ يقول لك إذا كان A et B PGCD نتاعهم D alors شنو؟ هيا شكون ياخذ الكلمة؟ باش نقولو هنا on a شنو؟ الPGCD نتاع A و B قداش؟ ما هو 15 ولا؟ وين هذا؟ تفضل بنتي.
A égale à 15 fois A prime. Donc, B égale... نكتبوا بالباهي. Donc, il existe هكا ولا un seul couple شنو A prime B prime appartenant n au carré tel que شنو هاي كمل نداء A égale à 15 fois A prime voilà et B tel égale à que 15 fois B A prime. égale à 15 fois A prime ou le B égale à 15 fois B prime A prime ou le B prime ils sont premiers entre eux هكا ولا oui ou non Oui. donc mais là le système S هذا est équivalent à quoi il devient quoi في عوض A plus B باش نعمل 15 plus 15 B prime égale à 120 هكا ولا avec بالطبيعة نزيد نحط عطر avec شكون هنا ال A هو 15 A prime وال B هو 15 B prime وال A prime B prime ils sont comment قلنا ils sont comment ils sont premiers entre eux équivalent On simplifie par 15. voilà هذا en simplifiant par 15 باش تعطينا قداش A prime plus B prime égale à 8. égale à 8 شفت معناتها ملي كنا نلوجوا على السوم égale à 120 ولات عندي سوم égale à 8 وملي كنا هنا البي جي سي دي نتاعهم باش يكون 15 تو البي جي سي دي نتاعهم باش يكون 1 بروميي اونتر دونك افيك نعاود لنا قلنا ال A هو 15 fois A prime وال B هو 15 fois B prime وال A prime B prime وال A prime B prime ils sont premiers entre eux باهي سافا اي هنا يظهر لي ما عادش صعيب عاد الحكاية منجموش نطلعوهم هذوما نجمو نطلعو A prime و B prime ولا نجمو نعمل ان بتي تابلو واش معها هاي شكون يعاوني هنا A prime فهمتوش باش نعملو السيستم شنو ولا باش نطلع ال A prime وال B prime ومن هو نطلع ال A وال B باهي نبداو كان ناخذ A prime إيجال قداش مو نون نول ولا إيجال 1 ال B prime باش يكون 7 ولا 2 و 6 معايا ولا دي زونتي ناتوريل راه 3 و 5 و 4 و 4 و 5 و 3 و 6 و 2 و 7 و 1 فما حل آخر فماشي حل آخر فماشي إمكانية أخرى جو من فوق هذيك حطها بي مش بي. أني من فوق في السيستم. هذه لا اللي تحت اللي تحت. هذه صحيح عندك الحق باهي دونك هذوما لي بوسيبيليتي اللي عندنا صحيح ولا؟ سورتو اذا كنا نختاروا الا بريم ايكال 2 والبي بريم ايكال 6 البي سي دي نتاعهم ايكال 2 كيفاش؟ البي جي سي دي نتاعهم ايكال 2 بالضبط مش 1 باش نعملوا برافو صحيت يا ناس باش نعمل اون فا توا اليميني هذايا احنا مشينا لهذيا برك صحيح ولا توا كيف ماركات صحيت اون فا شوازير سو كي سون بروميي اونتر او دونك باش نعمل 2 و 6 باش يمشي على روحه ال4 وال4 نفس الشيء وال6 وال2 نفس الشيء برافو دونك شو قعد لي؟ قعد لي ال1 وال7 3 و 5 5 و 3 و 7 و 1 معناتها نجم نقول مالا فينالمون دونك تو نلوج على الأ والبي أنا ناس هكا ولا باهي دونك قداش قعدت لي من واحدة هنا دو هنا الأ هو راهو ذكركم هو شكون هو 15 أ بريم والبي هو 15 بي بريم دونك لنا اش باش يولي 15
وقداش لنا 70 75 و 35 هكا ولا 105 هكا ولا 105 والا 45 وهذا قداش 65 والا 65 و 45 105 لنا مش 65 هذا هكاك ولا 75 75 75 ولا والاخرانية شنو هي 15 و 100 و 105 العكس 105 و 15 هذوما سيدي لي سوليسيون نتاع السيستم نتاع معناتها كان قال لي هو ريزودر معناتها لي كوبل قداش عندي من كوبل 1 2 3 4 نجم نعمل هكايا اس خاطر ما قاليش ريزودر هو دون ان او كاري سي 15 و 105 و 45 و 75 و 75 و 45 و 105 و 15 هذوما سون لي كوبل سوليسيون ولا لي فالور اللي تحب انت صباح فهمتوا توا اش عملنا باهي سي كلير هذه سي اون ابليكاسيون ايميديات علاش سبقتها على الاكتيفيتي هذه مي هنا راهو سي غيدي هاكا montrer que le système déterminé A prime B prime بعدش déduire فهمتوا اش عملنا الكل لي كيستيون ثلاثه مع بعضها باهي هات ناخذ الاكتيفيتي 5 هذه سي دي اكتيفيتي دو فوتر ليفر راهو راكم حطيت لكم حتى لي باج كيما متعودين الكور نتاعنا يا جماعه باهي هاي سيدي ترى اش قال لنا هوني soit A et B deux entiers naturels non nuls tels que A égale à B plus 1 montrer que le PGCD de A et B égale à 1 هاني نستنى سهلة على الكيستيون الأولى في بالي ها أنوار وينك بنتي؟ Oui, monsieur. Ça va؟ Ça va. فهمتك الريكورونس اللي عملناها في الحصة أي رجعت انت للحصة الأخرى اللي فاتتك ها؟ أي باهي صحيح أمورك باهية مع تمريق للأمور أي باهي وتوا سافا معنا باهي ça marche bien أي ça va. باهي donc première question قال لي soit A et B deux entiers naturels non nuls tels que A égale à B plus 1 montrer que le PGCD de A et B égale à 1 سهلة برشا عاد هذه تو بالحق faut pas معناتها اها oui Nada A et B sont deux entiers consécutifs, donc ils sont premiers entre eux. هذه قصيت لنا قصة عربي انت هكا ولا مش هكا والا شنو مش نعرف الA هو égal à B plus 1 équivalent à quoi معناتها ال PGCD نتاع A و B هو شنو هو ال PGCD نتاع ال B وال A A égale à B fois C plus D ال PGCD نتاع A و B هو ال PGCD نتاع B و D ما هذا B fois 1 plus 1 ولا ال PGCD نتاع A و B هو ال PGCD نتاع B و 1 وال PGCD نتاع B و 1 شنو هو 1 وفات الحكاية اش قولك انا ذا واضح بي جي سي دي نتاع A و B هو بيدو البي جي سي دي نتاع B و 1 فهمتوا شنو استعملت هذايا راهو سي الالغوريثم دو كليد معناتها وين هي سي سيلا البي جي سي دي نتاع A و B هو البي جي سي دي نتاع B و D سي الالغوريثم دو كليد فهمتوا توا سي كلير باهي نمشيو اللي بعد يقولك montrer que pour tout entier naturel n
2n et 2n plus 1 sont premiers entre eux. 2n ou 2n plus 1 sont premiers entre eux. باش نعمل هوني؟ نفس الشيء عاد. نفس الشيء يا جماعة. 2n plus 1 شنو هو 2n plus 1؟ 2n plus 1 هو شنو؟ هو c'est 2n fois 1 ou plus 1. C'est-à-dire quoi? Donc شي يصير؟ ال PGCD نتاع 2n plus 1 و 2n هو ال PGCD نتاع 2n و 1. هو ال PGCD نتاع 2n و 1 qui est égal à 1 encore. Ça va? Voilà. نعاود مرة أخرى باش نعاود نكتبها قدامك. شنو استعملت مرتين هون؟ استعملت إذا كان A égale B fois C plus D. Si alors راهو ال PGCD متاع ال A وال B هو بيدو ال PGCD متاع ال B وال D. هو بيدو ال PGCD متاع ال B وال D. هذا اللي استعملته 2 fois مرتين. A, B, C et D, c'est des entiers non nuls. Ça va? نكمل الكيستيون الأخرى. Plus, ça dit comme 2. BC plus D. صحيح بلس. هذه بلس. باهي سليمة. الكيستيون الأخرى يقول لك déterminer شنو البي جي سي دي نتاع 2n au carré و n facteur de 2n plus 1. البي جي سي دي نتاع 2n au carré نتاع 2n au carré و n facteur de 2n plus 1. إذا كان نستعمل البروبريتي هذه تو هذي le PGCD نتاع KA KB هو K fois هكا ولا donc c'est le PGCD c'est N باش نحط N en facteur moi c'est N fois le PGCD نتاع شكون نتاع 2n au carré و 2n plus 1 plutôt نتاع 2n قلنا N من و PGCD نتاعهم هذوما مش قلنا هو 1 هذا donc finalement ça fait combien? Ça fait N. PGCD نتاع 2n au carré ou N facteur de 2n plus 1 c'est N. C'est bon? باهي نكملوا نقدموا أنا باهي خليني ناقف هوني خاطر نقري شوية آخر دونك تقعد جوست اون ديرنيير بارتي هذايا اللام دو غوس نحكيو عليها المرة الجاية إن شاء الله ها باهي أوكي فوالا دونك خليكم مرة هذايا سيدي إن شاء الله عيدكم مبروك تو نعملوا حصة أخرى عيش مبروك مساء. عايشكم يعطيكم الصحة. عيش مبروك مساء. عايشكم ميرسي وتو مازالت الديرنيير بارتي اللي هي لام دو غوس تو نكملوها مع بعضنا. عيش مبروك. سلامة عايشكم كل عام وانتم حين بخير سيدي. سلامة. سلامة.